السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ مرچی رمضان ءِ اولی روچیں، سنت 1441 ہجری۔ چونکہ اے ماہ قرآن ءِ ماہیں، ہمے ماہ ءِ توکا قرآن نازل بیتا و اے ماہ ءَ انسان وتارا فارغ کننتیں قرآن وانگ ءِ واسطہ، قرآن گوشدارگ ءِ واسطہ و قرآن ختم کنگ ءِ واسطہ۔ ما اختیار کتا کہ اے مبارکیں ماہ ءَ ما شمارا گوں شروع کناں ترجمہ، سورت یوسف ءِ ترجمہ ءَ کنیں انشاءاللہ۔ ہر روچ یعنی ہمے ٹیم ءَ 10 منٹ دانکہ 15 منٹ ءَ اے سورت مبارکیں ما ترجمہ ءَ کنیں۔ او ما حقیقتاً لوٹاں کہ شما وہدے کہ گوش دارے اے درساں و اے ترجمہ آں، قرآن شمئے دیما بہ بی و سورت یوسف ءَ پچ بکنے، تاکہ وہدے کہ ما وانیں و پدا ترجمہ کنیں، شما پورا سرپد بئے اے قرآن ءِ و اے سورت ءِ ترجمہ و معنی ءَ۔ ما ہوں لوٹاں حقیقتاً شما ایوکا ترجمہ ءَ مہ سمجھے، انا حفظ بکنے۔ سورت یوسف ءَ انی فرصتی قرآن وانگے، قرآن حفظ کنگے کوشش بکنے کہ سورت یوسف ءَ گوں ترجمہ حفظ بکنے۔ مردم ءِ ہمے ڈولا ایمان زیادہ بی، ایمان پختہ بیتیں، آئی توکا یک لذتے کیتیں۔ آ زان کہ قرآن ءِ معنی و لذت چی انت۔ و مرچی ترجمہ ءِ شروع کنگ ءَ پیسر من لوٹاں حقیقتاً لہتے اسباب ذکر بکناں کہ چیا من سورت یوسف اختیار کتا۔ اولی چیز ہمشیں کہ ضرورتیں و سک مہمیں چیزے کہ مردم ءِ رابطہ و مردم ءِ زندگی گوں قرآن و سنتاں بہ بی، مسلمان ءِ۔ چی ہنی اگاں ما بچاریں امت ءِ حالت ءَ، سجیں امت اسلامی کہ اے حالتاں توکا گوزگایاں، اے تکلیفیاں توکا گوزگایاں، چد و پیسر اگاں تاریخ ءَ مردم بچاریتیں، اے امت ءِ سرا چشیں حالات و چشیں تکلیفی نیتکگاں۔ نبی صلی اللہ علیہ وسلم نبوت ءَ داں روچگ مرچیگا۔ و ما یقین بزانیں کہ اے حالتا چہ درآیگ ءِ راہ یکے، اللہ سبحانہ و تعالی قرآن و نبی صلی اللہ علیہ وسلم سنت۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی: إن هذا القرآن يهدي للتي هي أقوم۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی کہ بے شک اے قرآن ہما راہ پیش داری کہ درستاں چہ تچک تریں راہیں۔ و نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی: تركت فيكم ما إن تمسكتم به لن تضلوا بعدي كتاب الله وسنتي۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتہ، ما شمئے توکا دو چیز ترک دئیگیاں۔ اگاں شما اے دوئیناں بگرے، شما اے دوئیناں بدارے، شما کدی بھی گمراہ نبے۔ یکے اللہ قرآن و دومی منی سنت۔ گڑا مہمیں مردم واسطہ کہ قرآن پابند بہ بی و سنت پابند بہ بی، امت واسطہ مہمیں چیزے تاکہ امت وتی اے حالت چی در بے۔ و دومی سبب ہمیشیں کہ اگاں ما پیسریگیں امتاں بچاریں و مئے امت، نبی صلی اللہ علیہ وسلم امت، مثلاً فاصلہ سک دیر و بازیں، آ چنچو ہزار سال پیسر بیتگاں، چنچو صد سال پیسر بیتگاں، ما آیاں چہ رند چنچو صد سال اتکگیں۔ بلے اے درستیں امتاں ہنچیں چیز، ہنچیں رابطہ ہستیں وت مہ وتا۔ اشانی مستریں رابطہ ہمشی انسانیت رابطہ۔ ہرچی کہ انسانی طبیعتاں، ہرچی کہ انسانی اخلاق و عادتاں چیزاں، ہنچو کہ پیسرگیں امتاں توکا موجود بیتگاں، مئے امت توکا بھی موجوداں۔ ہمے حالات کہ پیسرگیں امتانی سرا گوستگاں، اے مئے امت سرا بھی گوزگایاں و گوستگاں۔ ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی مئے نبی صلی اللہ علیہ وسلم سرا سورت یوسف نازل کو۔ یوسف قصہ بیان کو مئے نبی دیما، نبی و سورت یوسف و یوسف قصہ یا فاصلہ باز ہستیں، چنچو قرن، چنچو صد سال، تاکہ نبی صلی اللہ علیہ وسلم فائدہ بزیرتیں و درس بزیرتیں چہ یوسف قصہ یا، و ہمے ڈولا ما آئی امت درس بزیریں چہ ای قصہ ءَ داں قیامت روچا۔ و حقیقتاً قرآن بیان کنتے کہ پیسریگیں امتانی تاریخ وانگ، پیسریگیں مردمانی تاریخ وانگ و زانگ مردماں زانت داں۔ مردماں زانتیں کہ آ چے ڈولا وتی حالات آئی سرا کاینتیں، آئی سرا تکلیپی کاینتیں، ہر ڈولیں چیزے آئی زندگی سرا کیتیں، آ چے ڈولا در کیتیں و چے ڈول وتارا بچارینت کن۔ اللہ سبحانہ و تعالی قرآن فرمائنی، افلم یسیروا فی الارض فینظروا کیف کان عاقبۃ الذین من قبلہم۔ اللہ فرمائنی گوشتا آیاں زراں سرزمین سرا تر و تاب نکتا و نچارتا کہ پیسریگیں مردمانی سرا چی بیتگ۔ علماء فرمائنا گوشت لازم نہیں تر و تاب معنی کہ سفر بکن، زمین سرا تر و تاب بکن، انا، تئی فکر تر و تاب بکن۔ بزاں تو بزانے، بوانے، تاریخ بچارے، او قرآن مثلاً بچارے کہ پیسریگیں امتانی سرا چی اتکا۔ او سیمی سبب ادا ہمیشیں، من لوٹاں اے سورت ءَ ترجمہ بکناں۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دہمی سال ءَ نبوت ءَ، دہمی سال ءَ نبوت ءَ گوشنت عام الحزن، بزاں پریشانی سال۔ چیا؟ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ نبوت اللہ ءَ دا، و شما زانے کہ آئی سرا چے ڈولیں، آئی سرا کافراں چے ڈولا تنگ کو، چے ڈولا تکلیف کتے، آئی صحابہ چے ڈول عذاب داتنتے، و ظلم و جبر و زور کتے صحابہانی سرا۔ بازیں صحابہ شہید کتے و ہنچیں صحابہ تتکاں حبشہ ءَ شتاں۔ و نبی صلی اللہ علیہ وسلم انچو آیاں تنگ کت نکو، انچو تکلیف کت نکو، چیا کہ آئی ناکو موجود ءَ ابو طالب۔ ابو طالب مسلمانے نہ، وتی قوم دین سرایا مشرکیا، بلے وتی برازتکی دل نبی۔ نبی صلی اللہ علیہ وسلم آئی ہچ ڈولا دل نبی، آ نبی صلی اللہ علیہ وسلم پشتا۔ کافراں آ انچو اذیت دات نکو نبی صلی اللہ علیہ وسلم۔ سنت 10 چہ نبوتا ابو طالب وفات کو نبی صلی اللہ علیہ وسلم ناکوا۔ و ہمے ڈولا نبی صلی اللہ علیہ وسلم لوگی ام المؤمنین خدیجہ بنت خویلد رضی اللہ عنہا۔ بی بی خدیجہ نبی صلی اللہ علیہ وسلم واسطہ بھی یک پشتی بیتا، آئی لوگی، مؤمنانی مات پشتی بیتا، اولی چیز گوں وتی زراں، چیا، یعنی سیریں مردمے بیتا بی بی خدیجہ، و وتی نصیحتاں، وتی سوجاں۔ حقیقتاً اگاں مردم سر بچہ تو ڈنا تکلیفی کیتیں، اگاں آئی جنین لوگ توکا دانائیں جنینے، آئی لوگ توکا آئی تسلی دات کنتیں، آئی نصیحت دات کنتیں، آئی کمو وتی لوگ توکا آرام بیت کن۔ و ہمے سال be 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 Khadija وفات کنتیں، سنت 10 چہ نبوت نبی صلی اللہ علیہ وسلم۔ گڑا اے سال واسطہ گوشگ بیتیں عام الحزن، بزاں پریشانی سال۔ گڑا سک ادا رسول اللہ پریشان بی، گڑا ادا کافر نی سک آیا اذیت دیاں و آیا تنگ کناں۔ ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی سورت یوسف ہمے سالا نازل کو، تاکہ اللہ آیا تسلی بدنتیں گوں اے سورتا، و آئی واسطہ راہ پیش بداری کہ چہ ڈولا اے تکلیفیاں چی، اے حالتاں چی درکے۔ ہنچو کہ نبی یوسف چی ڈول تکلیفیاں توکا بی، رندا اے حالتاں چی، چی ڈولا دراتک۔ و چارمی سبب اے سورت اختیار کنگ، اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، اے سورت شروع الف لام را تلک آیات الکتاب المبین۔ اے آیات حق چہ باطل گیشینوکیں کتابے۔ بزاں اللہ سبحانہ و تعالی اے قرآن توکا، اے سورت توکا حق چہ باطل گیشینیت و پیش داری انسانان واسطہ، تاکہ مردم وتی ہدایت راہ اختیار بکن۔ اے سورت توکا عقیدہ بھی کائنت، عقیدہ صحیح عقیدہ چیے، باطل عقیدہ چیے، او ادا سیاسی بھی لہتے احکام کائنت اے سورت توکا، و تجارت اقتصادی بھی احکام لہتے کائنت اے سورت توکا، و ہمے ڈولا اجتماعی لہتے احکام ہستاں، و تربیتی بھی احکام ہستاں۔ گڑا اللہ سبحانہ و تعالی اے سورت توکا حق چہ باطل آیاتاں پیش کن مئے واسطہ۔ بے شک کہ مزنیں نشانی ہستیں اے سورت توکا جست کنوکانی واسطہ۔ و پنچمی سبب اے سورت ءِ اختیار کنگ ءِ، اللہ سبحانہ و تعالی ہپتمی آیت ءَ ہمے سورت ءَ پرمائنی، لقد کان فی یوسف و اخوته آیات للسائلین۔ اللہ پرمائنی کہ یوسف و یوسف ءِ براتانی قصہ ءِ توکا مزنیں نشانی ہستیں جست کنوکانی واسطہ۔ و آخری آیت ءَ اللہ سبحانہ و تعالی پرمائنیت، لقد کان فی قصصهم عبرة لأولی الالباب۔ اللہ سبحانہ و تعالی پرمائنگے گوشتے اشانی قصہ آنی توکا مزنیں عبرت ہستیں پہ عقل منداں۔ چہ ہپتمی آیت و آخری آیت۔ اگاں حقیقتاً ما سورت یوسف ءِ آیتاں بچاریں، یک مزنیں اثرے امت ءِ توکا کیتیں، اگاں اے آیتاں بزیراں تو بسمجھاں، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءِ سرا اثر اتک، ہمے ڈولا کہ صحابین زندگی ءِ سرا اثر اتک، وہدے کہ آیاں اے آیات زرتاں و سمجھتاں و آیانی سرا عمل کو۔ علقمہ ابن ابی وقاص پرمائنی گوشتے، من عمر ءِ پشتا نماز ونتا عشاء ءِ، من آخری صفا بیتگاں۔ گوشتے، عمر وہدے کہ یوسف ءِ ذکر ءِ قصہ ءِ کرا اتکا، عمر ءِ گریوگانی توار ما چہ آخری صفا اشکتا۔ گڑا اگاں ما واقعی بسمجھیں و بفہمیں تے آیاتاں و اشاں بزیریں، گڑا مئے امت ءِ سرا یک مزنیں اثرے کیتیں، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ زندگی ءِ سرا اتکگا و ہمے ڈولا کہ صحابہ کرامانی زندگی ءِ سرا اتکگا۔ و ششمی سبب اے سورت ءِ اختیار کنگ ءِ، ہمے ٹیما کہ یوسف علیہ السلام جیل کنگ بی، زندان ءَ دور دیگ بیتیں، ہمے دو قیدی کہ آئی گوما موجود بنتیں، دو جیلی کہ آئی تو گوما موجود بنتیں، جیل ءِ توکا واب گنداں، کائیں یوسف علیہ السلام وتی واب ءِ تعبیر ءَ جست کناں۔ یوسف علیہ السلام ادا اے فرصتی زیری، ادا اے فائدہ ءَ چست کنتے، آیاں دعوت دنتے پہ دین ءِ نیمگا، پہ اللہ ءِ نیمگا، یکے اللہ ءِ عبادت کنگا، یکے توحید ءِ نیمگا۔ اے یک فائدہ ای مئے طالب علمانی واسطہ، مئے عالمانی واسطہ، مئے داعیانی واسطہ کہ آ بزاننت ما کدی دعوت دئیں مردما۔ چیا آیاں وہدے کہ وابانی و تعبیر جست کو، آنی نشتگاں یوسف ہرچ ہبرے بکنتیں، آئی ہبراں گوش داراں۔ و طالب علم بایدیں داعی بھی ہمے ڈول بزاں، بباں۔ و دومی چیز، بچہ یوسف زندان ءَ، جیل ءَ، قید ءَ، بند ءَ، مظلوم ءَ، بلے نہ گوشتی کہ من وت جیل آں، من وت بند آں، کجا من مردماں دعوت دیاں۔ افسوس ایں کہ ما باز اے چیز مئے طالب علمانی کرا و لہتے عالمانی دپا ہمے اشکنیں، گوشتے مئے وت حالات ہمے ڈولا، ما وت غریب ایں، ما وت گیش وتی لاپ شوازا نہ ایں، ما کجا مردماں دعوت بدییں۔ اے غلط ایں۔ اگاں پیغمبرانی قصہ ما بچاریں، صحابہ رضی اللہ عنہ قصہ بچاریں کہ چے ڈولیں تکلیفیاں توکا گوستگاں، بلے آیاں وتی دعوت یلو نہ کو۔ و اے سورت توکا اللہ سبحانہ و تعالی طریقہ صحیح پیش داری دعوت ءِ و منہج دعوت پیش داری کہ چے ڈولائیں۔ اللہ سبحانہ و تعالی ہمے سورت فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم مخاطبہ کنگائیں، قل هذه سبیلی ادعو الی اللہ علی بصیرة انا ومن اتبعنی وسبحان اللہ وما انا من المشرکین۔ گوشتن بگوش کہ اے منی راہیں، من توار جناں اللہ نیمگا پہ دلیل و روشنائی، و ہما مردم کہ منی رندگیری کتگے، بزاں ہما مردماں کہ منی رندگیری کتا، دعوت دینتیں گوں دلیل و روشنائی۔ و سبحان اللہ وما انا من المشرکین، و نا کہ من چہ مشرکاں، من مشرکی بزاں نہ ہاں۔ و ہپتمی سبب ای سورت اختیار کنگے ہمشے، تو بزان اگاں سکتی سوری کایاں، آئین گوں وشی بھی گونیں گوں۔ اگاں ناکام بیتے، آئی گوما کامیابی بھی گونیں گوں، مایوس مہ بی۔ تو اگاں یوسف ءِ قصہ ءَ بچارے، ہنچو کہ یوسف براتاں بو چاتا دور دا، ڈائریکٹ آئی سرا وحی نازل بی، گوشتے یا روچے کیت تو وتی براتاں اے قصہ یاداں دئے۔ یوسف کسان ءَ گونڈ ءَ، بلے وحی آئی سرا نازل بیت کہ یا روچے کیت تو وتی براتاں یادا دئے۔ بزاں یا روچے تو اے تکلیفی ءَ چہ در کائے۔ مرچی ترا اے براتاں تو گونڈ ءَ ترا آرتا چاتا دور داتا، اے تہاری توکا، اے چات ءِ توکا، تو چاتا چہ در کائے، اے تکلیفیاں چہ در کائے، یا روچے کیت تو وتی براتاں یاد دئے۔ و پدا اگاں تو بچارے، وہدے کہ یوسف وزیر بیت مصر ءِ، آئی برات فلسطین ءَ اتاں، مات پت برات درو فلسطین ءَ اتاں۔ فلسطین ءَ اے ٹیم ءَ یک قحطے کپی، مردم شدیگ باں۔ فلسطین ءِ مردم رونت مصر ءَ وتی وراک و توشاکانی زیرگ ءَ۔ گڑا یوسف ادا مصر ءِ وزیر بی۔ وہدے کہ برات کاینت مصر ءَ، برات پجا نیاراں یوسف ءَ۔ بلے یوسف آیاں پجاہ کاری۔ گڑا یوسف گوشیتیں، استئے شما زانے کہ شما وتی براتا گوں یوسفا گوں چے کتا؟ ادا برات سرپد باں کہ مئے براتیں یوسفیں۔ گڑا پرمائینا، اللہ سبحانہ و تعالی پرمائنی، آئی براتاں گوشت، تاللہ لقد آثرک اللہ علینا وان کنا لخاطئین۔ گوشتے سوگندے اللہ ء کہ اللہ ترا گچین کتا و فضیلت داتا مئے سرا و ما رد بیتگیں۔ ادا براتاں ترس ء کہ یوسف مرچی وزیر ء، ما آ دور دا چاتا، ما لوٹے آئی ء بکشیں، آ ما گار کو، ما چاتا دور دا، مرچی آ وزیر ء و ما شدیگ ء، ما تکلیف ء اتکگیں ادا۔ ورگ زیرگ واسطہ، توشگ زیرگ واسطہ، اے مرچی وزیر ء بارے مارا چے بکن؟ گڑا ڈائریکٹ جواب اتک یوسف ء، اللہ سبحانہ و تعالی فرمائنی، قال لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وهو ارحم الراحمین۔ یوسف ء فرمائن، گوشتے نیستیں شما سرا الزام و سزا و بخشیت اللہ شمارا و اللہ درستیں مہرباناں چے مہربان تریں سبحانہ۔ بچا آیاں ترس ء ڈائریکٹ بشارت اتک۔ گڑا تو بزان سکتی سوریاں وشی گونے، ناکامیاں کامیابی گونے، مایوس مبی۔ و ہشتمی سبب ای صورت اختیار کنگ ء کہ مدام شریں گمان بکن۔ شریں گمان انسان مدام بکنتے۔ اللہ سبحانہ و تعالی حدیث القدسی فرمائنی، انا عند ظن عبدی بی فلیظن بی ما شاء۔ اللہ گوشتے تو چی ڈولا گمان کنے، ما ہما ڈول باں تئی واسطہ۔ اگاں تو بچارے یعقوب علیہ السلام یوسف پتے سئے چک گار بیت۔ یعقوب سئے چک گار بیتاں، گڑا چے گو یعقوب؟ اللہ سبحانہ و تعالی فرمائنی، فصبر جمیل عسی اللہ ان یأتینی بهم جمیعا انہ هو العلیم الحکیم۔ گڑا یعقوب فرمائیت، گوشتیں صبر جوانتریں۔ امیدیں کہ اللہ درستاں بیاریت پدا ہور بکن منی کرا۔ بچا یعقوب ادا مایوس نہ بیت، انہ شریں گمانی کو۔ گوشتہ امیدے کہ اللہ بیاریت۔ انسان ء شریں گمان کنگی ایں، حسن الظن باللہ۔ و نہمی سبب ای صورت اختیار کنگ ء اے صورت مئے واسطہ ظاہر کن و بیان کن کہ قصہ ء یک مزنیں اثرے ہستیں۔ داعی ء زندگی توکا آ کہ دعوت دنت، عالم و داعی زندگی توکا و ہما مردمے کہ دعوت دیگ بیگائیں۔ ہمے واسطہ اللہ سبحانہ و تعالی فرمائنی، لقد کان فی قصصهم عبرة لأولی الالباب۔ اللہ فرمائنی، آیانی قصہانی توکا عبرتیں چیزے ہستیں پہ عقل والیاں، آیاں کہ عقل ہستیں۔ گڑا قصہ حقیقتا اگر بچارے ہرچ ڈولیں قصہ بیتیں، مردم وشتر آئی گوش داری، قصہ اثر کنتے مردم سرا۔ ہمے واسطہ ما ای صورت اختیار کتا، چی صورت یوسف پورا یوسف ء قصہ اتکا، مستریں و دراجتریں قصہ ایں قرآن توکا و یک صورتی اتکا، آ یوسف ء قصہ ایں علیہ السلام ء۔ و اسباب باز ایں ای صورت اختیار کنگ حقیقتاً۔ و آخری من دہمی سبب ء ذکر کناں، چون اے اسباب باز ایں، اگاں ما درستاں ذکر بکناں، یعنی ٹیم باز لوٹی، و مرچی ما آخری سبب ء ذکر کناں و باندا چی انشاءاللہ ای صورت ء ترجمہ کنیں۔ آخری سبب ہمیشیں کہ ای صورت توکا بازیں درس و دروس ہستاں، تربیتی درس، اخلاقی درس و نفسی درس ای صورت توکا ہستاں۔ و انشاءاللہ، اللہ اگہ مارا توفیق دا، ما شروع کنیں ای صورت ترجمہ یا، ای درستیں چیزاں شما گندے ای صورت توکا۔ و اللہ من دعا کناں کہ منا توفیق بدنتے ای صورت ترجمہ کنگ و شمارا ای صورت و ای ترجمہ سمجھگ و منا و شمارا درستاں توفیق بدن قرآن سرا عمل کنگ۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔